ابا، ابا۔ ہاں، ہاں۔ میں وݙا تھی ڳیا۔ وݙا تھی ڳیا پتر؟ یا۔ سانبھو پتر۔ سی لڳݨا ہے میرے کوں۔ رضائی گھت چا پتر، رضائی گھت چا، رضائی گھت چا، سی لڳݨا ای تے میرا توں مارا میری ڳالھ نہیں سمجھݨا پیا ابا۔ ہاں۔ توں کا ٻال بݨا ٻیٹھا ہے، اتنی پتہ نہیں تیکوں کتھی عقل آئے۔ ݙس۔ تیکوں آکھا میری شادی کر۔ شادی پتر، لیکن میں ہݨ بزرگ ہاں، وسائل ہن کونا، پیسہ ہے کونا، میں شادی تیری کتھی کراں پتر؟ جی جتھوں ہی کر، میری کر۔ کیا میرے کوں ݙیوݨیاں شادیاں؟ کوئی غریب گھر نہیں ڳول ڳئے مارا۔ ضد نہ کر، ضد نہ کر، میرا توں میٹر نہ پھیر۔ مارا کوں آکھا منع کر ابا۔ میں پریشان وتا ہاں، تو توں پریشان کرنا، کتھوں گھناں میں پیسے؟ میں آپ ہی توں زیادہ پریشان میں آپ وتنا مارا۔ ضد نہ کر، ضد نہ کر۔ منی کر مارا کوئی ڳالھ۔ تیکوں آکھنا پیا، ضد نہ کر، ضد نہ کر، ضد نہ کر، ونڄ کہیں پاسے نکل ونڄ، نکل ونڄ، میرے کوں کیوں خراب کرنا ہے؟ میرا اللہ، میں کیڑھے پاسے ونڄاں، کیڑھے پاسے؟ عرفان بھائی، نویں تازی ݙے۔ نویں تازی کیسے؟ اللہ نا بندہ ٹرنا ٹرنا توں ایݙے جنگل تے گھن آیا ہے۔ میں کہا ٹائم ملا ہے، تھوڑی واک کراں، پھراں ٹراں، یار ہے نا۔ ٹھیک ہے بھائی، سامݨے ہی کیسے؟ اے تو یار چودھری تھکیڑا نکل آ۔ اے تو میں کہنا آپ کو لڑکا ہوا ہے۔ ہیلو۔ صبر کر بھائی، کی ڳالھ ہے؟ چودھری تھکیڑا، کی ڳالھ ہے؟ میں جی گھروں بہت تنگ ہوں۔ کیوں؟ تو گھروں چ نکل آیا، اتھے آبادی چ آ کے آپ کوں جیڑھا نا پھاسی لڑکے۔ اللہ نا بندہ، کیڑھی ڳالھ ہے؟ ݙس تو سہی۔ میرے پیو دا ناں جی ہندارا ہے۔ اچھا۔ تے او میرا جیڑھا نا، میری عمر لنگھی ہے، میری شادی نہیں کرݨا پیا یار۔ او اللہ نا بندہ، اس ماروں توں آپ کوں لڑکینا پیا۔ اسے کولوں جی میں آپ کوں لڑکینا پیا جی۔ واہ چودھری تھکیڑا، اے خودکشی حرام ہونی، کوئی ڳالھ بات آرام نال مکی نہیں۔ اساں تے تیرے سنگی ہاں، مر ڳئے ہاں، ساکوں ݙس اللہ نا بندہ۔ تساں میرے کوں ملو تے یار، میں تہاکوں ݙساں نا۔ او شکر ہے، ٹائم نال آ ڳیا بھائی۔ حوصلہ کر، تیرا بندوبست کرنے ہیں، حوصلہ کر۔ توں ٹینشن نہ گھن۔ بھائی صاحب تے کال کر، دستی سݙ۔ توں پریشان نہ تھی۔ عرفان بھائی ڳیا ہے حاجی صاحب کوں سݙوݨ۔ توں اے کم چنڳے نہیں ہونے، تے شکر ہے اساں اچانک آ ڳیا، توں تاں آپ لڑکائی پیا۔ حاجی صاحب، آؤ، آؤ، آؤ۔ حاجی صاحب، ڳالھ اے، اے ساݙا دوست ہے، چودھری تھکیڑا اس دا ناں ہے۔ اے جیڑھا ورکا ہے، اوندا ناں ہے ہندارا۔ اچھا۔ اے غریب میاں، عمر ویندی پئی ہے، اے ڳالھ کیتی جو میری شادی کر۔ میرا گزارا نہیں تھیندا۔ ٹھیک ہے۔ اس نے پیو واللہ اعلم خرچے کول تنگ تھی کے جیسے کر کے اس کوں مارا کیتا، گھروں کڈھ ݙتا۔ اے ہݨ لوکاں تے آ کے تے آپ کوں لڑکاؤ ہے۔ اچھا۔ اے تاں ویلے نال اساں آ ڳئے ہاں۔ تہاکوں کوئی مہربانی تھی سڳدی، اس نا بندوبست کرو۔ نہیں تاں اے وت نال دریا ہی نے تے ہور کم ہی کر سڳدے۔ نہیں، کوئی کرنے ہاں بھائی، تساں بندوبست کرو اس نا۔ کوئی مشورہ کرنے ہاں، کھلو۔ تھی ویسی، ٹینشن نہیں گھنݨی۔ تیاریاں کر ہݨ شادی دیاں۔ تیاریاں کر۔ ہاں۔ ہیلو۔ ہاں جی۔ او جیڑھا تساں ݙسا ہئی بھائی، جیڑھا تساں رشتہ ݙیوݨا ہے، بندہ مل ڳیا ہے، شریف محل ہے، ٹھیک ہے۔ کوئی سوہݨا قد بت ہے بندے نا۔ قد وی ٹھیک ہے، سب کجھ ٹھیک ہے، شریف آدمی ہے۔ ٹھیک ہے جی، ٹھیک ہے، ٹھیک ہے۔ سوہݨا ڳبھرو ہے۔ مبارک ہووے، کم ہو ڳیا۔ تیاریاں کر، تیاریاں۔ ہو ڳیا۔ اندارے کوں مناوݨا پوسی۔ ہاں، چودھری تھکیڑا، تیاریاں کر۔ کم ہو ڳیا۔ ہاں، اے پیو ہے تیرا۔ اے پیو ہے میرا۔ چار دناں دا پیار او ربا، پر لمبی جدائی، لمبی جدائی۔ اے پیو ہے۔ جی ہاں، اے۔ اے واقعی ہندارا ہے، جیں نو ہندارا ہے نا۔ پانی ڈل مچی پئی ہے بھائی، دھی کوں نال شام تھئی پئی ہے۔ توں اتے گانے گانا پیا، اے پتہ ہی پتر خودکشی کرو آئے۔ نہ، ظالم آدمی، پتر کجھ ہے، توں اس کوں گھروں کڈھ لے تاں لونے نہیں نا۔ اے تاں توں چلو محلے نے ٻال بلائی بیٹھا ہے۔ شادی توں نہیں کر سکنا، توں آرام نال اس کوں ݙسیا چا۔ درخت نال آپ کوں اے تاں پھندا پا کے تے لڑکاؤ آ۔ بس۔ بھائی، ڳالھ اے کجھ ہے۔ ہاں۔ حالات ݙیکھنے پیو، چھوٹے چھوٹے بچے ہن۔ میرے کول اتنا مسئلہ، فلیس کونی، پیسہ کونی میرے کول۔ آکھنا پیا ہم نا۔ اتنا کونی میں۔ پیسے نہ مارو بھائی، ٹینشن نہ گھن۔ حاجی صاحب رشتہ ڳول کیتا ہے، سارا خرچہ اساں برداشت کرساں۔ اچھا۔ شادی نہ، ہر شے نہ، توں روپیہ ہی نہیں لاوݨا۔ اچھا۔ اساں بندوبست کر چھوڑا ہے، ٻہوں اچھی جا ہے۔ اللہ ٻہوں ݙیونے۔ چوہدری تکیڑا ساݙا سنگی ہے۔ اچھا، اچھا۔ ساݙی جان ہے، اساں سارا خرچہ اساں آپ کرساں۔ بچپن توں گھن کے اساں کٹھے کھیݙے ہاں۔ اچھا۔ سارا خرچہ ساݙا اپݨا ہوسی۔ فکر ہی نہ کر۔ ٹوئے چ ݙاہ پئے تے قادر نال آ ڳئے، چلو جوان تے ہے نا ساݙے نال۔ اللہ بھائی۔ تیاریاں کرو، تیاریاں کرو۔ ٹھیک ہے، تساں آ ڳئے۔ ڈھول ہی تے مارݨا، نچݨا ہی آ۔ میں سارا کم کراں، میرے بچے دی خوشی تے نچساں۔ اساں، ݙوجھی ڳالھ ہے، اساں بروڑی والیاں کوں ݙسا ہے۔ اچھا۔ انہاں قد بوچھ پچھا ہے، اساں آکھا سوہݨا قد بوچھ ہے۔ 6.5 فٹ نا ہے۔ 6.5 فٹ نا ڳبھرو ہے، کوئی عام ڳالھ نہیں۔ تیاریاں کر، تیاریاں ڈھولاں نال لاݨا۔ میری اولاد نہیں، تیاری کر۔ تیاری کرو۔ اے ݙیکھ، شریف آدمی کھلوتے ہن، تساں سارے۔ بس، چوہدری، پیو نال رل تیاری کر، سارا خرچہ ڄاݨے اساں ڄاݨا۔ ہاں۔ چلو جی۔ کوئی ڳالھ نہیں، میں، نہ رو، نہ رو، میں زندگی، میں آپ ڈھول مریساں، میں آپ گانے ڳاساں۔ اللہ بھلا کرے بھائی۔ بھائی، ساکوں جیڑھی جان ثانی ہے، اساں کیتا ہے۔ میری زندگی ودھا چھوڑی ہے۔ اللہ تعالیٰ اللہ، دعا کرو حاجی صاحب نے، اللہ پاک بھلا کرے۔ بس جی، حاجی صاحب۔ ہاں بھائی، تہاݙا کم کر چھوڑا ہے۔ ہاں۔ تیݙی نونہہ آئی ٻیٹھی ہے۔ بالکل۔ تے توں عذاب ٹل ڳئے، تیرا پتر وی بچ ڳیا۔ شکر الحمدللہ، شکر الحمدللہ۔ پیا۔ ہݨ اس نال گزارا کرݨا نے، ولیبہ کرݨا نے۔ ہاں۔ نہیں، نہیں، پتر، ہݨ حاجی صاحب نے تیرے کم کر چھوڑا ہے۔ ہاں۔ ہݨ اللہ دے حوالے، تیرے حوالے، ہݨ مزدوری کیتی کر، لوفری لفنگی ختم کر ݙے، تے اپݨا کاروبار کر تے اس کوں تیں ہݨ پیٹ نہ بھرݨا، میری ساکوں اجازت۔ ہاں، میں آئے ہݨ تیری ٻیٹھی بھائی۔ ہاں۔ ٹھیک ہے نا؟ ٹھیک ہے جی۔ ہاں۔ ٹھیک ہے۔ ٹھیک ہے۔ اللہ تعالیٰ خدا خوش رکھے۔ کل ملساں وا۔ اللہ تعالیٰ ٹھیک ہے، اوکے۔ اللہ تعالیٰ خوش رکھے۔ واہ پتر۔ ہاں، اتھے ٻہہ ہݨ، اے کول ٻہہ اپݨا، تے اپݨا انج کریسیں، بس ہݨ تساں، توں ڄاݨے، تے میں ہݨ تیاری کرݨا پیاں پتر، جی۔ ونڄݨ نہیں، ہلا۔ ٹھیک ہے۔ ہاں۔ ہاں۔ کتھے؟ اے بلو۔ ابا بلائی۔ ہاں، پتر بلائی۔ او ظالم بلائی۔ او میں ݙیکھ۔ او تے تو نہیں ڳئی گزری آئی۔ تو کے اندر آئے ہو، پتہ نہیں میں کیسے چمڑ گئی۔ او پتر، میں خدا دے کام تے تیار ہو۔ صبر کر، صبر کر پتر۔